سڄڻ ۽ ساٿي ساٿ ڇڏي ويا، جيڪي ڏٺاسين خواب لٽي ويا. ڪانه لڳي آ ڪک ڪپيل، پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل پٿر دل. ڪيڏو نه اڀاڳو آهين وارث خان. پنهنجو سڀ ڪجهه هوندي سوندي به لاوارث آهين. رئيس سالار خان جي رحم و ڪرم تي هن جي اوطاق تي پيو آهين. جيڪڏهن تون ايڏا ظلم نه ڪرين ها ته رئيس حاڪم خان جي جائيداد، ملڪيت ۽ هن جي پڳ جو وارث تون ئي هجين ها. هي سڀ ڪجهه تنهنجي ڪري ٿيو آ ڪاموري. منهنجو راڄ ڀاڳ ملڪيت سڀ تنهنجي ڪري ختم ٿي وئي. جيڪا منهنجي ماء اڄ مون کان نفرت ٿي ڪري اها به صرف تنهنجي ڪري. ان جو ڪارڻ تون آهين، تون ڪاموري. هيڏي ساري ملڪيت هجڻ جي باوجود به مان لاوارث آهيان ۽ مون کي لاوارث بنائڻ واري به تون آهين ڪاموري، تون. تنهنجي ان ضد، انا ۽ تڪبر ئي توکي هن حال تي پڄايو آهي. ڪاش مان توسان نينهن نه لاهيان ها. قاتل آهين وارث خان تون منهنجي ارمانن جو قاتل آهين. قاتل آهين تون منهنجي محبت جو. قاتل آهين تون منهنجي بابا جي. قاتل آهين تون حسنا جي. قاتل آهين تون منهنجي خوشين جي. ڪاش تون مون سان محبت نه ڪرين ها ته مان حسنا جي دامن ۾ داغ ئي نه لڳايان ها. توکي پاڻ کان جدا ڪرڻ لاء مان اهو سڀ ڪجهه ڪيو. تون ته منهنجي خوشين سان گڏ منهنجي ماء جي محبت کي ڀڙپي وئين. اهو سڀ تنهنجي ڪري ٿيو، تنهنجي ڪري. جيجان ته توسان نفرت ڪندي آهي ۽ ان نفرت جي ڪري مان اهو زهر جو ڍڪ ٿي پيئان گونگي سان شادي ڪري. مون کي معاف ڪجان وارث خان، مان توسان عشق نڀائي نه سگهيس. ڪاموري، مان زندگي ۾ ڪڏهن به توکي معاف نه ڪندس، ڪڏهن به نه. سڄڻ ۽ ساٿي ساٿ ڇڏي ويا، جيڪي ڏٺاسين خواب لٽي ويا. ڪانه لڳي آ ڪک ڪپيل.